ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەنىڭ ماۋزۇلىرى مۇنداق. پىرېزىدېنت ترامپ جۇڭگونىڭ كىشىنى بىزار قىلىدىغان قىلمىشلىرى ئەڭ ئاخىرقى چەككە يەتتى. جۇڭگونى ئومۇميۈزلۈك چەكلەش كېرەك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 27-كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتى ۋە روسىيە بۈگۈنكى ئىقتىساد گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو يېڭى بىر مەيدان سودا سۆھبىتى ھەرقانداق ئىلگىرىلەش ھاسىل قىلالمىدى. ئىككى دۆلەتنىڭ سودا سۈركىلىشى تېخىمۇ كۈچەيدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونى چەكلىشى سودا، ئىقتىساد ساھەسىدە چەكلىنىپلا قالماي، ھەربىي سىياسەت ساھەلىرىدە مۇناسىپ تەدبىرلەر ھەم يېقىندا ئوتتۇرىغا چىقىدۇ. دىققەت، ۋەتەندىشىم! ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونى چەكلىشى سودا، ئىقتىساد ساھەسىدە چەكلىنىپلا قالماي، ھەربىي سىياسەت ساھەلىرىدە مۇناسىپ تەدبىرلەر ھەم يېقىندا ئوتتۇرىغا چىقىدۇ. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، پىرېزىدېنت ترامپ تەدبىر قوللىنىپ، جۇڭگونىڭ سودا ساھەسى سىياسىتىنى ئۆزگەرتمەكچى بولۇۋاتىدۇ. ھەمدە مەن بېيجىڭنىڭ قىلىقلىرىدىن بىزار بولدۇم، بىزار بولۇشۇم ئاخىرقى چەككە يەتتى، دېدى. روسىيە بۈگۈنكى ئىقتىساد گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. روسىيە ئىستراتېگىيەلىك تەتقىقات ئورنى مۇتەخەسسىسى ۋاسلاۋ خولدىكوف مۇنداق كۆرسەتكەن. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى 2017-يىل 12-ئايدا ماقۇللىغان دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىگە ئاساسلىنىپ، جۇڭگوغا سودا ئۇرۇشى مەيدانى ئاچتى. ئىستراتېگىيەلىك سىياسەتتە ئامېرىكا جۇڭگو بىلەن ئۇزۇن مۇددەت كۈرەش قىلىشقا تەييارلىق قىلىشى لازىم، دەپ كۆرسەتتى. روسىيە پەنلەر ئاكادېمىيىسى بىخەتەرلىك تەتقىقات مەركىزى مۇتەخەسسىس كونستانتىن بلوكىن تولۇقلاپ مۇنداق كۆرسەتتى. ۋاشىنگتون ھازىر جۇڭگونى بىر خىل ئىقتىسادىي تەھدىت دەپ قاراپلا قالماي، ئوخشاشلا بىر خىل ھەربىي ۋە سىياسىي تەھدىت دەپ قارايدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، پىرېزىدېنت ترامپتىن بۇرۇنقى ئۇزۇن ۋاقىتلاردىن بېرى ئامېرىكا جۇڭگونى ئامېرىكا ئىقتىسادىنىڭ تولۇقلىمىسى ياكى قوشۇمچىسى دەپ قاراپ كەلگەن. جۇڭگو بىر زاۋۇت، سىياسىي قارا نىيىتى يوق، تاۋارلارنى ئىشلەپچىقىرالايدۇ دەپ قارىغان ۋە بۇ قاراشنى ئامېرىكا جۇڭگو ئۇقۇمى، يەنى ئامېرىكا جۇڭگو ئىتتىپاقى ئۇقۇمى پەيدا بولغان ۋە بۇ قاراشتىن جۇڭگو ئامېرىكا ئىتتىپاقى ئۇقۇمى پەيدا بولغان. بىراق، پىرېزىدېنت بۇنداق قاراشلارنى رەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، بىراق، پىرېزىدېنت ترامپ مۇنداق قاراشلارنى رەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، جۇڭگوغا ھەربىي سىياسەت بىلەن كۈچ كۆرسىتىپ، تەھدىت سېلىپ، جۇڭگو بىلەن قارشىلىشىش يولىغا ماڭدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، ھازىر ۋاشىنگتون جۇڭگو بىلەن ئىقتىسادىي بېقىنىش مۇناسىۋەتلىرىنى بۇزۇپ تاشلاشقا تۇتۇش قىلدى. لېكىن جۇڭگونىڭ ئامېرىكىغا تەسىرى زور بولغانلىقتىن، بۇ نىشانغا يېتىش قىيىنغا توختايدۇ، دەيدۇ بلوكوف. سىياسىي يوللار مۇنداق ھېسابلىدى. ئامېرىكا ئىقتىسادى بىلەن جۇڭگو ئىقتىسادى دۇنيا ئىقتىسادىنىڭ تۈۋرۈكى بولغانلىقتىن، ئىككى دۆلەت ئىقتىسادىي مۇناسىۋەتلىرىنىڭ ناھايىتى جىددىي ئوساللىشىپ كېتىشى پۈتۈن يەر شارى پۇل مۇئامىلە سىستېمىسىنىڭ گۇمران بولۇش خەتىرىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بلوكىن مۇنداق كۆرسەتتى، ئامېرىكىنىڭ جۇڭگوغا زەربە بېرىدىغان مۇھىم قورالى پىشاڭ، سىياسىي ئىقتىسادتىكى پىشاڭ، ئوخشاشلا ھەربىي ئىشلار ۋە سىياسەت تەھدىتىنى قوشۇمچە قىلىدۇ. ئامېرىكىنىڭ يېقىندا زور سوممىلىق دۆلەت مۇداپىئە خامچوتى ئاجراتقانلىقى مەسىلىنىڭ بۇ تەرىپىنى چۈشەندۈرۈپ بېرىدىغان مۇھىم بىر نۇقتىدۇر. ئۆتكەنكى لېكسىيىمىزدە ياپونىيەنىڭ ئالىمى دون ئەپەندى نېمە دېگەنتى؟ ھازىر مەن يەردە روسىيەلىك ئالىم بلوكىن نېمە دەيدۇ؟ ئامېرىكىنىڭ يېقىندا زور سوممىلىق دۆلەت مۇداپىئە خامچوتى ئاجراتقانلىقى مەسىلىنىڭ بۇ تەرىپىنى چۈشەندۈرۈپ بېرىدىغان مۇھىم بىر نۇقتىدۇر. بلوكىن مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتەپ، بەلكى ۋەزىپىدىن ئايرىلغاندىمۇ، كېلەر نۆۋەتلىك پىرېزىدېنتمۇ ئوخشاشلا مۇشۇ ھازىرقى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىگە ئەمەل قىلىپ ئىشلەۋېرىدۇ. روسىيەلىك مۇتەخەسسىس بلوكىن نېمە دەيدۇ؟ پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتەپ، بەلكى ۋەزىپىدىن ئايرىلغاندىمۇ، بىز پىرېزىدېنت ترامپنىڭ 8 يىل ئۈنۈملۈك، ئۇتۇقلۇق سىياسەت يۈرگۈزۈشىنى قوللايمىز، ئۇيغۇر ۋەتەنداش. بۇ يەردە بۇ بلوكىن نېمە دەيدۇ؟ شۇ 8 يىلمۇ بولسۇن، پىرېزىدېنت ترامپ ۋەزىپە ئۆتەپ، بەلكى ۋەزىپىدىن ئايرىلغاندىمۇ، كېلەر نۆۋەتلىك پىرېزىدېنتمۇ ئوخشاشلا مۇشۇ ھازىرقى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىگە ئەمەل قىلىپ ئىشلەۋېرىدۇ. دېزىردېس قىلتىقىنى ئىشلىتىپ تەسۋىرلىسەك، جۇڭگو ئامېرىكا قارىمۇ قارشىلىقىنى مۇۋاپىق تەسۋىرلىگەن بولىمىز نۆۋەتتىكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى. تارىختا ۋە تارىختىكى ھەر قانداق بىر دۆلەتنىڭ باش كۆتۈرۈشى تەھدىت ۋە تەھدىت سېلىشنى ئاۋتوماتىك ھالدا ھەرىكەتكە كەلتۈرۈپ كەلگەن. بۇ خەۋەرنىڭ ئاخىرىدىكى مەزمۇنى ئىكەن.